هشام الفتحي يسجل هدف التعادل. كما قلت هناك تخوف من الضربات الثابتة، يتمكن العميد هشام الفتحي من تسجيل هدف التعادل. والجمهور يقذف هشام الفتحي بوابل من القنينات، وما كانش على هشام الفتحي يتجه نحو الجمهور. بدون شك، بدون شك. هذه provocation، c'est provocation. هذه ما عرفتش كيفاش.